یس۔ السلام علیکم۔ او کیا حال ہے گودا، ٹھیک ہیں؟ ہاں، بس۔ اوئے! اوئے، کیرے؟ ہاں، خیر ہے۔ اے کیا ڈرامہ بݨی بیٹھے تاں؟ یار، فون کریندے پئے، گرمی دا قہر ہے، تے ٹھڈی جاہ تے آ کے بیٹھے ہیں۔ واہ یار، اے تھوڑا فون سݨدے پن تے سارا پاݨی روکی بیٹھے وے، ادھی پکی نہیں تھئی ہلدا۔ یار، خیر ہے، کوئی مسئلہ نہیں یار، 2 منٹ فون کریندے پئے، نہیں تیری پکی سکدی یار، خیر ہے، کوئی مسئلہ نہیں۔ گرمی ہے دادا، گرڈ وچ ونڄ ٻہو، میرا پاݨی تے نہ روکو۔ یار، گرڈ کولوں زیادہ ٹھڈی جاہ ہے، اللہ بندہ ݙیکھ ہاں پاݨی، آ ہا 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 ہا، کیا مزیدار اوئے یار، پاݨی تے میں نہ گراندی ہے۔ یار، ٹھڈی جاہ ہے۔ بیٹھے آرام نال، سکون نال فون کریندے بیٹھے ہیں یار۔ خیر ہے یار، تھوڑی دیر دے بعد پکی تیری پیچ ویسی، خیر ہے۔ شکر ہے، میں لمبے سفر تے کائنی ڳیا، میں تے اتھائیں ڳیا میں۔ تو اتھائیں ڳئے ݙیکھ، پاݨی تے کتنا مزہ ہے، فون کرݨ دا مزہ ہی پیا ہے یار۔ کیا مال تھوڑے یار۔ اسی اے مال تھوڑے۔ ہاں، اے ݙنگر شنگر سارے وطن۔ یار، اے ریلو یار۔ تھیندا نہیں یار، اللہ دا نام ہے۔ مطلب ہتھ بتا بس۔ یار، ݙنگریں کوں لاہ چھوڑ، چلو، ݙنگریں کوں لاہ چھوڑ پر تے ݙنگر توں لیٹا پئے۔ یار ٹھڈی جاہ ہے، ٹھاڈل تے اساں اللہ دا بندہ ایہو کریندے پئے ہیں۔ ٹھاڈل تے نہیں پئے، فریزر چاؤ تے رکھ کھڑو، ٹھاڈل فریج وچ وڑ ٻہو تو ٹھڈا ہوے۔ یار اتھاں گھر ویندے ہیں، بجلی کائنی، اتھاں آئے ہیں، توں اتھاں سر تے دردی گھتی کھڑے یار، 2 منٹ کہیں نال بندہ الویندا پیا رہندے، کم از کم کوئی بندہ کوئی تے شرم حیا کریندے چا یار۔ یار اے فون سارے وار فون پہ سݨدن۔ یار ݙیکھ ٹھڈا پاݨی، آ ہا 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 ہا، بدام 1500 روپے کلو، کتنا ݙیکھ وی آئی پی سین ہے یار۔ اے جے بندے، اے سی، اے جے بندے آ ڳئے، اللہ پاک تے کو میں آ توں ٻاہر آ، توں ولا سمدا میں نہیں، اللہ دا بندہ، خیال کر۔ میݙی ڳالھ سݨ، میݙی ڳالھ سݨ سائیں، میں تیکوں آہدا پیاں، خیر ہے، کوئی مسئلہ نہیں، پاݨی تے 2 منٹ فون کرݨ ݙے، اساں لڳے ویسوں۔ توں پولیس کوں فون نہ کر پیا یار، میں ویساں پیا، توں پولیس کوں فون نہ کر۔ میں اڄ کریساں۔ توں چھوڑ یار، پولیس والے کیڑھے کو سدھے میں ہک ماں دے فون کرݨا کھڑی ہاں۔ ہاں۔ ہیلو۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے کاکا، اساں ودے ہیں۔ ہیلو۔ جی، جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی سر، کون؟ او چاچا، کتھاں ہے یار؟ آ، اے تاں جیو بندہ میکوں لڑیا پئے تاں پاݨی تے ٻیٹھا ہے تے حکم ہے کہ اٹھی ونڄو، تاں سم ڳئے۔ اچھا، او سمدا ویندے؟ جی، اے تاں ہݨ پاݨی نہیں تھیندا تاں ادھی پکی تھئی ہے میری طبیعت، گھاس اڳدا پئے۔ پچھے ہݨ اساں کیا کر سڳدے ہیں تہاݙے نال سائیں؟ یار، ایکوں ہݨ سمجھاؤ نا ایکوں یار، آؤ تے کہ ݙنڈا سوٹا چاہیے یار، ایکوں بس بھڑدے پئے، پولیس کوں سݙیا بس۔ تے تساں ہݨ فون کینوں کیتے؟ میں فون تے تہاݙو کیتے سی، توں افضل نے؟ جی، جی۔ او تاں میں تیکوں آہدا پیا نا۔ کیا آہدا پیا میکوں؟ تیکوں ایہو ڳالھ آہدا پیا یار، اے وی کوئی متھے للے لڳے میرے، کوئی للا متھا لڳے۔ او یار، میں تیکوں آہدا پیا، سݨ تے ڳالھ تاں سݨ۔ ہاں، سݨدا ٻیٹھاں۔ ہیلو۔ جی، جی۔ سݨدا کھڑے؟ ہاں۔ او یار، توں سݨدا رہویں، بندہ اتھی ستا پیا رہسی۔ اچھا، ہݨ آکھݨا کیا چاہندے توں؟ بس توں ایویں آوݨ دی کر، ایویں 5 سیکنڈاں منٹاں دے وچ۔ کتھاں؟ ہاں، او پتہ کائنی پاݨی کتھاں ہے؟ ہاں، ہاں۔ چاچے بشکو والے گھر دے ہیٹھوں لئی وداں۔ گھر دے ہیٹھوں پاݨی نہ لا، تیرے تے پرچہ میں کروینا پیا، آرام کر توں ذرا، اوندا گھر دے ہیٹھوں پاݨی لئی ودے، سارا گھر ݙیوے غریب دا۔ فون کر کھڑا، اے کیڑھا غلط نمبر تے نہیں؟ ہاں، غلط نمبر۔ اوئے ݙنگر میرے پاس یار، ݙنگر میرے پاس۔ اے بندے متھے لڳا یار، اے جی ݙنگر کھا تے سارے اوئے مرنے سائیں۔ اوئے وچوں تاں نچا اوئے۔ اے وچوں وٹا نچا یار۔ یار پاݨی ٻاوݨے یار، 2 منٹ ٻاوݨے۔ اے وچوں وٹا چن یار، اے کیجھا بندہ ہے؟ میں نمبر اصل ملاواں، ہݨ کوئی ٻاہر آوݨ لڳے۔ آہا ہا ہا، کتنا مزیدار پاݨی ہے یار، ہاں۔ اوئے، اوئے، چھکی اوئے جوانا، پھس ڳیا۔ اوئے، پھس ڳیا اوئے، چھکی۔ کھڑ اوئے، چھک اوئے جوانا۔ نکل آئے ہیں، نکل آئے یار، تے کائے کری پھڑ جی پھس ڳئے۔ کھڑ اوئے۔ اوئے کھڑ تاں سہی یار، کھڑ، 1 منٹ صبر کر، میں وینا جتی تروڑے نے، کیویں نامراد آ، غریب بندہ ہاں۔ اے کیجھا ڈرامہ پاویں کھڑے کھڑے یار۔ اتھاں با اتھاں۔ کھڑ یار، جتی خراب تھی ڳئی یار، 1 منٹ صبر کر یار، جتی دھووݨ ݙے۔ یار جتی دھووݨ ݙے، جتی خراب تھی ڳئی، اللہ دا بندہ ݙیکھ، ہائے۔ اے کوئی عجیب بندہ۔ اتھاں با اتھاں۔ کھڑ مانا مانا، جتی دھووݨ ݙے، جتی دھووݨ ݙے۔ پاݨی میرا لڑدا ویندے۔ اے جتی دھووݨ ݙے بھائی، جتی دھووݨ ݙے، کھڑ۔ بندہ نہیں یار، ساݙے مطلب کہ کو جتیاں دھونا پئے تاں۔ ہݨ برتن چا سی تاں دھوسی پچھے تاں۔ خیر ہے، کوئی مسئلہ نہیں، بندہ پاݨی ہے، کوئی نہیں روک سکدا، نہیں کھڑدا پیا پاݨی، اللہ تیرا بھلا کرے۔ بندہ ہی کوئی نہیں، تاں کی آکھاں چاچا، او۔ میں جتی دھوندا پیا، میں اٹھدا پیا خانہ، بس ناراض نہ تھی، اساں اٹھدے پئے ہیں، جتی دھوندے پئے ہیں۔ ہیلو۔ تھوڑی جی چکڑ شکڑ لڳ ڳئی ہے، غریب بندے سے۔ ہیلو، ہیلو۔ تھوڑی جی خدا بݨائی بندے سے۔ چوہدری ڳالھ کردا پئے؟ آ یار، اے ملکاں دا منڈا اتھاں آیا پئے یار۔ اے ملک دے منڈے کوں، اپݨے منڈے کوں دیرے چ سٹو کتی، اتھائیں کوئی حوضی بݨاؤ، اوندے وچ سٹو۔ اتاک ودے سے، اتاک تے ودے سے، اتاک تے ودے سے، تیݙے اتاک تے آنے پیسے۔ اے کیجھا بندہ یار، تے ڳچی چ پئے ڳئے، کوئی کتے اٹھی ہک تاں ساری زمین چا ٻیٹھے، ٻیا لیٹ ڳیا، ٻیا ڳچی چ پئے ڳئے۔ خیر ہے، کوئی مسئلہ نہیں کاکا، بس اساں آندے پئے۔ جتی میں دھوندا پیا خان، میں جتی دھوندا پیا، آندا پیا، میں جتی دھوندا پیا بس۔ ٹھیک ہے، بات ٹھیک ہے چچا، بس جلدی آوݨ دی کر بھائی جوان۔